مہماناں کشت تیر کو، مہمانی روت، مہمانی کہ دوشی کہ فون کتم، صوبہ پیداکاں بے نظیر زرانی گرگا، مان تراں۔ نی ماتکگے تو ہوٹل ءَ ترا چیر داتا کہ منا مگندے۔ سلام علیکم۔ وعلیکم سلام، جوڑ ئے؟ تو ڈاڈ وش ئے؟ شکر ہاں، وش جوڑ ئے؟ شفیع بلوچ، مدام تو اتکگے منی کرا، مرچی تو ملا دا ہوٹل اتکگے۔ جستا مکاں۔ ہاں۔ یک مہمانی ءَ فون کتا دوشی کہ مرچی ما پیداکاں تی کرا۔ ہاں۔ اے کا یعنی بے نظیر زرانی گرگا۔ نی ما چارتا نی بیتیں لوگا زاریں یا خرچہ ای، ہاں۔ سبارگے، ورگے، چائے، نی ماتکگے دا ہوٹل ءَ ترا چیر داتا تاکہ بے منا مگندے۔ ہاں، کمبا آو تئی شکل چارگا نیا، ظاہریں سبارگا کہ آو۔ ہر رو دفترا اودا کاراں کاں، ترا آو۔ نگندی۔ کہ لوگا ترا نگندی نا، ہاں۔ پدا ظاہریں ہوٹلا کہ نانی وا، میں بازار ہوٹل ہمشیں ادا کہ ترا لازم گنتے گندی ادا ہوٹل خرچہ گیشتریں۔ اے گپا تو راست گوشے، گڑا من چون بکناں؟ گڑا ہمشیں برو باغ ماگی جاگے بیٹا۔ آو، گڑا ما رواں واشیں گڑا۔ نہیں، تر چائے مہربانی، مہربانی، ما رواں کہ منا ہمشی ترسیں، آو۔